چیزم آخر کار ارباب مقاتل زبریه شد امام کاظم شب مبارک وجود مقدس پر رکوع ده ساعت نحیف انت کمزور سون زندان بطر کلا گسلق چکم کنم دیو علمتی حجت خدا نها وانت وقت ممولنا بدي فقط من تقسمنا لجاكم بجاكم مش نتي وظيفة باقي أدوار مش لجاكم أنا يبغى مش نتي واقعا أنا يرام نتي عبادتي كنا تانشان عندي برمتها نتي عبادتي كبهش نلقلب أصلا ما أبدا ديو نتي بنا كنا نتشفتوس من أنا يرام يستعملني هاتشيو كل شفاعة اليوم يوم متعايد إن شاء الله ديرنا دي إحسان فايما عليكم السلام نبانا قیامت جاتا رکون نتی لقوالت همشان خدایا پروردگارا امام حسین کاظمی شب باب الحوائجی جو مصیبت نکنه دل نعمت هم و فرس یرس دی باب الحوائج لقب امام حسین کاظم تانسب خدایا پروردگارا باب الحوائج حقنا دس نزگرد خدایا متام حوائج شرعیه متی حوائج شرعیه نروا بس یا الله مچه مشکلات کن حل بس یا الله مچه مریض کن لباس یا عافیت کن یا الله مچه فرز بس اولاد صالح قرار کن یا الله مچه تعلیم امتحانات انتقمین قبول و موفق شد یا الله میں امام زمانے کا خوشومی کا ظہور بس یا اللہ مچه قریب اپنے آوان و انصار کو نشکیانا قرار کن یا اللہ مچه عاقبت کو خیر کرگل چون یا اللہ مچه من متسنجق یا اللہ آفات السماوية والأرضية شجعان نسنون سجق يا الله شر جن وإنس شجعان نسنون سجق يا الله رهم متكن كل ميك مسلط ما بس يا الله ما شاء عاقبت وخير كقل يا الله ما شاء توفيق توبة وإنابة نصيب بس يا الله خدايا ما شاء خالصانة عبادة بندگی باجي نصيب شد بس يا الله ما شاء قلخن كل مقبل شد بس يا الله إلى أرواح أموات المؤمنين والمؤمنات ومن مات على الإيمان لا سيما إلى أرواح أموات الحاضرين والملتمسين بالدعاء نهدي ثواب الفاتحة